Well, for instance, what do you do? I'm a waitress. Okay, all right. Well, aren't there times when you come home at the end of the day and you're just like, if I see one more cup of coffee... سلام به همگی، به کانال من لفنلر اینجی خیلی خوش اومدید. با ادامه اپیزود 23 در خدمتتون هستم. He's in a whole other place. No, he's gone. He's in a whole other place. No, he's gone. اون کلن یه جای دیگه است. نه، ناپدید شده. He's in a whole other place. No, he's gone. اون کلن یه جای دیگه است. نه، ناپدید شده. داره راجع به راست صحبت میکنه. Be gone. ما این رو توی یه اپیزود دیگه داشتیم، به معنی مردن بود. ولی خب اینجا که این معنی رو نداره. To be no longer in a particular place. یعنی که دیگه توی یه جای مشخصی نباشی. پس میشه همون غیب شدن، ناپدید شدن. یعنی دیگه اونجا نیستی دیگه. الان هم میگه که راس اینجا نیستش، ناپدید شده. Yeah, Ross is great. He's in a whole other place. No, he's gone. No, you don't have to fly back, really. What do you mean this might be your only chance? The door slammed and he was gone. در محکم بسته شد و اون دیگه اونجا نبود، غیب شده بود، ناپدید شده بود. The door slammed and he was gone. در محکم بسته شد و اون دیگه اونجا نبود، غیب شده بود. I turned around for my bag and it was gone. من برگشتم، رومو برگردوندم واسه کیفم و اون ناپدید شده بود. I turned around for my bag and it was gone. من برگشتم، رومو برگردوندم واسه کیفم و اون ناپدید شده بود. Carl, what are you talking about? We don't have a password. Yes, we do. I made one up while you were gone. Yes, we do. I made one up while you were gone. Where have you been? Just had a baby. Mazel tov. Mazel tov. مازل تاف هم یه اصطلاح یهودیه به معنی congratulations, good luck. الان هم داره به جویی تبریک میگه. مازل تاف on the birth of your lovely baby. تولد بچه دوست داشتنیتون مبارک. مازل تاف on the birth of your lovely baby. تولد بچه دوست داشتنیتون مبارک. So tell me, are you currently involved with anyone? So tell me. Are you currently involved with anyone? خب بهم بگو ببینم تو در حال حاضر با کسی رابطه داری. So tell me, are you currently involved with anyone? بهم بگو ببینم تو در حال حاضر با کسی رابطه داری. So tell me, are you currently involved with anyone? No. No, not at the moment. No, I'm not. No. Are you in? No, it's hard enough to get women to go out with me. Right. Yeah, I've heard that about cute doctors. Be involved with someone. To have a sexual or romantic relationship with someone. یعنی که یه رابطه رومانتیک یا جنسی با کسی داشتن. اینجا برای اینکه بپرسه که ریچل با کسی رابطه داره، داره از این اصطلاح استفاده میکنه. اگه که یادتون باشه، اصطلاحای دیگه هم یاد گرفتیم. مثل be seeing someone. Are you currently seeing someone? در حال حاضر با کسی رابطه داری؟ Are you seeing someone? She was involved with a boy from college. اون با یه پسری از دانشگاه رابطه داشت. She was involved with a boy from college. اون با یه پسری از دانشگاه رابطه داشت. No, really. I suppose it's because I spend so much time, you know, where I do. The senator denied that he was romantically involved with a member of his staff. سناتور رابطه رمانتیکی که با یکی از پرسنلش داشت رو رد کرد. The senator denied that he was romantically involved with a member of his staff. سناتور رابطه رمانتیکی که با یکی از پرسنلش داشت رو رد کرد. I try not to let work affect my personal life, but it's hard when you do what I do. It's like a خب به این قسمت با دقت بیشتر گوش بکنید. این بی لایک توی مکالمه روزمره انگلیسی خیلی استفاده میشه. Well, aren't there times
when you come home at the end of the day and you're just like, if I see one more cup of coffee. Aren't there times when you come home at the end of the day and you're just like, if I see one more cup of coffee. یه زمانایی نیست که تو آخر روز میای خونه و یه همچین حسی داری، اینجوری که اگه یه فنجون قهوه دیگه ببینم، یعنی انگاری منظورش اینه که اگه که یه فنجون قهوه دیگه ببینم حالم به هم میخوره انقدر که از صبح قهوه دیدم. Aren't there times when you come home at the end of the day and you're just like, if I see one more cup of coffee. یه زمانایی نیست که تا آخر روز میای خونه و یه همچین حسی داری، اینجوری که اگه یه فنجون قهوه دیگه ببینم. به طور کلی به چه معنیه؟ To say, think or feel. یعنی اینکه گفتن، فکر کردن یا احساس کردن. حالا این یعنی چی؟ بریم یکم توش ریز بشیم. It is used to tell the exact words someone said. یعنی این که میای دقیقا کلماتی که یه شخص گفته همونا رو میگی، یعنی دقیقا توی نقل قولا خیلی به کار میره. He's like، اون گفتش که، اون میگه که، she was like، اون گفتش که، دقیقا به معنی اون گفتش که. حالا دقیقا بعدش جملاتی که گفته میگی. حالت دوم چیه؟ It is used to describe an event, feeling or person when it is difficult to describe or when you use a noise instead of words. یعنی که میای یه چیزی رو توصیف بکنی، یه شخصی، یه احساسی، و اون توصیف کردن سخته، یا اینکه میخوای به جای اینکه یه کلمه دقیقی بگی میای یه صدایی از خودت در میاری، مثلا میگی که she was like ها مثلا اینجوری، یا اینکه مثلا مثل خود سریال فرندز جوی گفتش که for a second there I was like whoa، واسه یه لحظه من اینجوری بودم، اینو گفتم که whoa. یه حالت صدایی از خودش در بود. وو که خیلی معنی خاصی نداره. خواستشون تعجب خودشون نشون بده. این آقای دکترم وقتی داره به ریچل میگه که you're just like if I see one more cup of coffee، منظورش اینه که اون لحظه یه همچین حسی داری، اینجوری که داره اون حس رو، اون حاله رو توصیف میکنه، میگه که you're just like، یا میگم که دقیقا میای میگی که اون شخص دقیقا اینجوری گفتش. توی این حالت ها خیلی به کار میره، به خصوص زمانی که مثلا میخوای هم مثلا چیزی که گفتی یا چیزی که یه شخص گفته توصیف بکنی و بگی دقیقا، و در کنارش مثلا اون حسش هم منتقل بکنی، مثلا اون لحنی که میگه رو اجرا بکنی. Well, for instance, what do you do? I'm a waitress. Okay, all right. Well, aren't there times when you come home at the end of the day and you're just like, if I see one more cup of coffee. به این دو تا مثال دقت بکنید. He started shouting at me and I'm like, what's your problem? I'm on your side. اون شروع کرد سر من داد زدن و من اینجوریم که، اینجوری میگم که مشکلت چیه؟ من که طرف تو هم. می‌بینید هم چیزی که گفتم رو، دقیق گفتم رو میگم، هم اون حسمو میخوام منتقل بکنم، مثلا اون شکلی که اون جمله رو گفتم هم میخوام بیان بکنم. He started shouting at me and I'm like, what's your problem? I'm on your side. اون شروع کرد سر من داد زدن و من اینجوریم که، اینجوری میگم که مشکلت چیه؟ من که طرف تو هم. I asked Dave if he wanted to go and he's like, no way. من از دیو پرسیدم که میخواد بره و اون اینجوری میگه، اینجوریه که عمرن. I asked Dave if he wanted to go and he's like, no way. من از دیو پرسیدم که میخواد بره و اون اینجوری میگه، اینجوریه که عمرن. دارم میگم he's like, no way. دارم اون چیزیه که گفته با اون حالتش توصیف میکنم، دارم تعریف میکنم. حالا بریم که توی یه سری از این ویدیوهایی که از فیلمهای دیگه گرفتم قشنگ بررسیش بکنیم که کامل درکش بکنیم. I was like, what about my plans? I was like, what about my plans? منم اینجوری بودم، اینجوری گفتم که برنامه های من چی؟ داره یه چیزی رو تعریف میکنه، حالا یا داره حسی که اون موقع داشته رو، فکری که پیش خودش کرده رو میگه، یا اینکه داره دقیقا جمله ای رو که اون موقع گفته بوده میگه. میگه که اون موقع من اینجوری بودم، حالا مثلا یه همچین فکری داشتم که برنامه های من چی؟ یا من اینجوری گفتم که برنامه های من چی؟
I was like, what about my plans? She was like, I don't know, I want to moisturize. اینجا هم این خانم داره یه داستانی که پیش اومده بوده تعریف میکنه، حرفیو که اون شخص بهش زده با همون حالتی که گفته داره تعریف میکنه، میگه اون اینجوری گفت، اینجوری بود که، دقیقا با همون شکلی که گفته داره تعریفش میکنه. الان توی این ویدیو هم انگاری که داره تعریف میکنه که دیشب چه اتفاقی افتاده، میگه که اون اینجوری بود، یه همچین حسی داشت، جیغ میزد، گریه میکرد، داره اون اتفاق رو توصیف میکنه، میگه اون این شکلی بود، این حس رو داشت. I'm gonna check up on your friend. Okay, that's fine. I'm gonna check up on your friend. من میرم یه سر به دوستت بزنم، چکش کنم. میخواد وضعیتش رو بررسی بکنه دیگه. I'm gonna check up on your friend. من میرم به دوستت یه سر بزنم، چکش بکنم. Check up on someone to find out what someone is doing in order to make certain that the person is behaving correctly or legally. یعنی که بفهمی که یه نفر داره چی کار میکنه، با این هدف که مطمئن بشی که داره رفتار درست رو انجام میده، کار درست رو انجام میده. میشه همون سر زدن و چک کردن، بررسی کردن. مثلا یه پدری که میاد چک میکنه ببینه که بچهش مثلا مشقاش رو مینویسه، تکالیفش رو انجام میده. Dad is always checking up on me to make sure I'm doing my homework. بابا همیشه به من سر میزنه، منو چک میکنه که مطمئن بشه که من دارم تکالیفم رو انجام میدم. Dad is always checking up on me to make sure I'm doing my homework. بابا همیشه به من سر میزنه، منو چک میکنه که مطمئن بشه که من دارم تکالیفم رو انجام میدم. حالا اینجا هم این آقای دکتر داره میگه برم چکش بکنم، حالا اینجا که نمیخواد اون رفتارش رو چک بکنه، ولی اون حالت سوپروایزری که داره، اون به خاطر اون مسئولیتی که داره باید بره وضعیت اون شخص رو چک بکنه، به خاطر همین از چک اپ آن سام وان استفاده میکنه. Don't worry, no one is going to check up on you. نگران نباش، قرار نیست کسی بهت سر بزنه چکت بکنه. Don't worry, no one is going to check up on you. نگران نباش، قرار نیست کسی بهت سر بزنه چکت بکنه. My mom's number's on there if you want to check up on me. My mom's number's on there if you want to check up on me. خب بریم برای مرور مباحث این جلسه و بعدش یه تمرین. خب اولین نکتمون be gone بود، یعنی to be no longer in a particular place. یه جای خاصی دیگه نباشی. همون نبودن توی یه جایی، غیب شدن، ناپدید شدن. مانیکا راجع به راس گفتش که he's gone، میگه اون نیستش، اون اینجا نیستش، ناپدید شده. He's in a whole other place. یه عبارت یاد گرفتیم، معادل congratulations، good luck، mazel tov. چندلر توی جواب جویی که گفت همین الان یه بچه آوردم، برای تبریک، برای congratulations گفت Mazel tov. Oh, just had a baby. Mazel tov. Be involved with someone. To have a sexual or romantic relationship with someone. یه معادل دیگه هم داشتیم توی اپیزودهای قبلی، be seeing someone بود. اینجا هم این دکتر به ریچل گفت، از ریچل پرسید که در حال حاضر با کسی رابطه داری؟ So, tell me, are you currently involved? یه نکته خیلی مهم این جلسه be like بود. گفتم به طور کلی به معنی to say, think or feel هستش و برای نقل قولها خیلی به کار میره و زمانی که میخوای یه حسی یا یه چیزی رو توصیف بکنی و حسی، فکری یا چیزی که اون موقع گفته شده رو بگی. Well, aren't there times when you come home at the end of the day and you're just like if I see one more cup of coffee. در نهایت هم چک اپ آن سامون رو داشتیم، به معنی سر زدن و چک کردن، بررسی کردن وضعیت یه نفر. آقای دکتر به ریچل گفتش که I'm gonna check up on your friend. میرم یه سر به دوستت بزنم، چکش بکنم، وضعیتش رو بررسی بکنم.
I'm gonna check up on you, friend. I'm gonna be gone for like a week. I'm gonna be gone for like a week. برای تماشای قسمت‌های قبلی اپیزود 23 روی این لینک بزنید.